بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لأهله والصلاة على أهلها. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. تمام محبان أهل بيري خدمدين والسلام عليكم ورحمة الله وبركاته. إمام زمان عجل الله تعالى فرجه الشريف في حق ولادة باسعادة دي أيام مناسبة ديكا ميدان غامي خدمدين هدية تبريك پیش بيت بلتیس کا دینو کلام جي کی شعر نسم حدیث جملہ جي نو یت کی امام زمان نے حق غیبت پچی ان ذہن عارف سلنگ یت پی نیمے چوخچین وانا دی عنوانی کا امام بھی اپلا استغاثے جی کی شعر نسم پیش بیت انشاءاللہ. اللہم صل علی محمد و آل محمد و عجل فرجہم. زلزل کا نمزو لے گنا پر سے غیب افسلینا یوں لے گنا پری خاکم پول گھر سے غیب سلینا یوں لیں گی ماں چھر بنا تھا سنت زور بڑ سی گاسی سے خیا جما دی خلوں کن راتے حل دم جا سے یلسکان سے مکلا یقنا زرخ یمنر سے غیب افسلینا یوں لیں گی ماں کھل گنگ مالو ریونی چروز گک بھی رخ میں گم زومی پوچھ دیکھنا سرکو خورشور کپا زخ میں گیر مغی مل مل ناچھر سپر سے غیب افسلینا تراب جی مل سے تنا اسما غل تخ چھا سے سیدھا بھوئے زگل بھے باتی لے گی نا حافنا شخم کی سر تخ پہ گا لغے چھنگ چھک یوت پو چھم سد سر سے غیب افسلینا یوں لیں گی ماں چھی تھی گی میں تا زن سا سن لا زخ پس پرین کربا کربا نالا بلونی اس قط پونی مرکوید نا بیلی زربا زربا خنمز گو بیالا لے گنا گر سے غیب افسلینا یوں لے گنا کبھی کھایا بم زیزنا سنگیری باوری مون پا یام بقی گمبا یافنا نکلا حرم بوتونو پا سنگی چھڑنگ پو رس پلا تھر سے غیب افسلینا یوں لیں گی ماں
نکلا چھد سے گنگا تھانی یا سمجھو مردن کی سرک پوچھر بھی نوکر نادن دیکھے آنا اس من کی سامرانا سہل لکھر سے غیب سرینا یا مہدی ادرکنا یا مہدی ادرکنا یا مہدی ادرکنا اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجه